السلام عليكم. ان شاء الله we'll talk about the subject of the stress and flex with the umbrella of the roof theory. That is actually the very important subject as far as the control of voluntary movement is concerned. However, the subject is a bit tough and a bit complicated. And it will be broken into these five important learning objectives. There is the goal. It needs to know something about the functional history of the muscle spindles. How does it look like from the historical point of view? And then after that, at the operation level, we'd like to see what is going on in the spinal cord circuitry. The spinal cord circuitry, as far as the stress reflex is concerned. These are three important phenomena or important concepts which are highly essential for understanding the subject of muscle tone or the subject of stress reflex. What we refer to as the size principle and the spindle gain and synaptic inhibition, which is not only restricted to muscle tone, however, it is very important phenomenon as far as the subject we are talking about is concerned. And then after that, we'll give you the clinical presentation according to what we are going to learn from these various objectives, how the patient will like in the case of lower motor neuron disease or lower motor neuron syndrome. Not motor neuron disease. We think there is a big difference between motor neuron disease and lower motor neuron disease. But about the lower motor neuron disease or the lower motor neuron syndrome, and the pathology is mainly confined to the lower motor neuron. When we say motor neuron disease, the pathology is now in the very beginning in the lower motor neuron, but eventually will also involve the upper motor neuron. So you have to differentiate between motor neuron disease and lower motor neuron disease. And then this is the introduction to what we are going to talk about next time, the basal ganglia and cerebellum, inshallah. And if you have a chance to talk about upper motor neuron also, we'll give you an idea about the supra-spinal control of the stress and flex or the muscle tone. This will be discussed with each element of the supra-spinal. When we talk, for example, with the basal ganglia, and then we see how the basal ganglia is actually controlling the stress and flex or the muscle tone. The same is applied for the cerebellum, and the same is applied actually for the upper motor neuron. Now, having this, first of all, let me say that the spinal cord is actually considered as a final common pathway of motor movement. The spinal cord, cerebellum, is considered to be as a final common pathway for the execution of motor movement. Referred to like this is from literature as the final common pathway, which is the lower motor neuron. And because you know that we have the upper motor neuron, anything starting from the cortex just before the anterior horn itself, that is upper motor neuron. And then you have the lower motor neuron, which is going to the skeletal muscle, composed of the anterior horn itself, and then the nerve itself, the myoneural junction, and the muscle fibers. This is the lower motor neuron. And this is referred to as the final common pathway of voluntary contraction. However, it is not only for the control of voluntary contraction. It is also concerned with unconscious control of some aspects of motor function, like muscle tone. The amount of the lower motor neuron, where في النهاية بيتحكم أو في common pathway للقضية بتاعت الانقباض الإرادي بتاع العضلات، لا. في نوع من كنترول لأشياء غير إرادية. هذا هو الإشكال الآن. يعني we're talking about something here شو ها؟ إرادي. لكن الموضوع اللي قاعد نتكلم عنه حس الآن في الأصل بتاعه في element هنا شو ها؟ غير إرادي involuntary. ولكن حاصل هذا الـ بيرفورم موجود. This point should be consideration. لازم. يعني إذا أنت عايز تعمل أي حركة إرادية نتكلم عن البولات اللي نربط سيستم، نتكلم عن حركات الرادي. تعال تاخذ ممكن تاخذ ممكن ما تاخذ. ليش المشي؟
فإذا كان اللور موتور نيورون the spinal cord segment عبارة عن the final common pathway for the execution of the voluntary movement that is true. However, the spinal cord segment is responsible for unconscious control of some aspects of motor function positive. يعقد المرن في الشهر هذا. يعقد الشهر يعقد المرن في اشياء ما وقعت تحت الشهر الاراده تحت. اوكي؟ And for the nervous system itself, in order to efficiently control the contractions from the voluntary movement, it needs to receive information about three important points. Cortex نفسه عشان يتحكم في اي عضله اراديه بالطريقة المطلوبة يحتاج من يديه معلومات عن ثلاث أشياء. First of all, that the initial length of the muscle fiber before the onset of contraction. لازم يكون المعلومات كافية عن هذه المسألة. لازم يكون الكورتكس الموتور كورتكس عارف كويس جدا انه العضله دي الفايبر ده طوله كان كم قبل ما يحصل الكونتراكشن. The second important information, it is the rate or the velocity of change in length during muscle contraction. It is the rate or the velocity of change in length during muscle contraction. فرق كبير جدا يعني الان هو عاوز يعرف اللينس بتاعه بتاع الفايبر وبعد ما يحصل الكونتراكشن كان قد ايش. هذه واحده. طيب الكونتراكشن حصل في تغيير في الطول ولا ما في تغيير عضلي؟ في اثناء القضيه بتاعت الكونتراكشن دي ماشيه going on the cortex should be updated. لو ضاعت منه هذه المساله لو ضاعت منه هذه المسألة في أثناء الكونتراكشن ما ينفع ما يقدر يعمل كده. That's the second important. If you like, velocity. Change in length. زي ما عارف الفريق بتاعتي معاهم كلام بقول لك الفهم بتاعي وهم شابته في السبوره معناته شنو هذا؟ جوهري في الفهم مش مهم جوهري في شنو هذا؟ جوهري في الفهم ها اللي هي الفيلوسوفي اور ذا ريت اوف تشينج. هكا كويس جدا وفي اثناء الكونتراكشن الكورتكس ما قدر يضبط التغيير في اللينس ما حيقدر يعمل كنترول للمسلمين. The third important information that the body should be informed about the tension or the force that is generated by the muscle. We do something like this, for example, with the biceps. Very good enough to see. Huh? Something like this, huh? And then, in a kid, has me high attention. ما بتحس ما زي اللي مكتوب كده. ده اسمه ايه شنو هذا؟ اسمه ذا تنشن اور ذا فورس ذات از جنريتد باي ذا These are three important information that should be perceived by the brain by the motor cortex of the brain. ها؟ ما كده عمودي كلام الوقت رايح ها؟ عمودي كل جزء من المسألة ما تستعجل استنى شوية ها؟ خلاص؟ ثلاثة دقايق فيرست تو انفورميشن از ذا ريسبونسبيلتي اوف ذا مسلسل.
spinal cord is open. In the sensory organ, that the sensory organ in the muscle that will provide the motor cortex or the higher centers with these two information is the muscle spindle. The muscle spindle. هو اللي مسؤول عايز يديه الاثنين دي. له فكرة عن الناس بتاع الفايبر at the onset of contraction وده فكرة عن التغيير بتاع الناس في أثناء تبقى أثناء contraction. This is the muscle spindle. And the information concerning the tension generated by the muscle is conveyed by the longitudinal organ. GTO. All of these two, sorry, which are basically concerned of the stress index. And this is actually a sort of feedback mechanism which is participating considerably in regulation of the stress index. So you can take them all as stress index. يعني ما بنحب نوصل ما بنحب نناقش الجوانب الأورجان بالحال هو جزء من الحقيقة هو اللي بيزعندات استريح هو اللي مستريح الناس اللي بيمشي بها بالعكس عشان يصدقوا بالحكاية لازم نظبط المسألة يعني كل ما بنحب ما انك تناقش الحال تناقش اللي بدين دو كونتكست اللي شبهها بدين دو كونتكست اللي استريح الناس and when you are controlling the muscle tone or the stress reflex which is basically needed for the control of posture position بتاعك. And the position is needed for proper execution of voluntary movement. And the voluntary movement execution is necessary for the maintenance of posture. الكلام ده داير على الموضوع كله. بدي تظبط بالوقت اللي تظبط الاستريس ريفلكس هتظبط الموسل تون. الموسل تون عنده علاقه وثيقه جدا بالقضيه بتاعت شو بتاعت البوسشن. انت ما يمديك تعمل اي فولينتري اكتيفيتي الا لما تظبط البوستشر بتاعك في الاول. كده اكتب اسمك يا منتشر. شايف؟ اول حاجه بيعملها بيظبط حاله ما عارف غير كده ما بيوصل ما بنستش الشيء يكمل. ولازم في الاول يعمل ايش بها؟ لازم في الاول يكون عنده بوستشر معين. اسمها سيتنج اوف ستيتش كلمه على كتير جدا في البيت الجاي اسمها ايه؟ سيتنج اوف ستيتش في الكتاب ده بيقول ستيج سيتنج اور سيتنج اوف ستيتش بيتكلم معاك عن التظبيط بتاع الهنج بتاع البوستشر بعدك هتيجي يعمل الحركه دي عشان يظبط البوستشر ده نفسه ما كان محتاج لحركه ولا هو محتاج؟ ما كان محتاج لحركه هتلاقي القضيه كلها عباره عن مينتننس اوف تون That is responsible for posture. That is needed for execution of voluntary movement. The contraction of the muscle itself is needed for the maintenance of posture. Posture is needed for the muscle, the maintenance of posture. Posture عن الوضع بتاعك. Position بتاعك. يعني التون، المصل التون غرضه الاساسي نعمل ايش بها؟ الغرض الاساسي للمصل التون شنو؟ Posture. انت لازم ليه انت ما بتطيح على الكرسي بتاعك؟ جبته بيشنت اللي عنده بعدين اللي عنده لور موتور نيورونيك ما يمديه يجي الكيس بتاع الكرسي فهيطيح من الكرسي ليه؟ لانه ما عنده هنا شنو ما عنده قرعه في موتور البوستر بتاعه انت قبل ما كويس عليك الكلام ان شاء الله انت لازم تكون تظبط البوستر عشان تعمل الاكشن بتاعك كده التظبيط بتاع البوستر نفسه محتاج الى هنا شنو هذا؟ كونتراكشن بتاع المسلز ويت نوت اندر يور اورجن اوف كنترول يعني انت ما حتكون والله انا هظبط المسلز بتاع البوستر لا انت تتحرك وتعمل كده الحكايه اللي حاصله دي عباره عن المنتل بتاع المسلز دول عشان البوستر دي الحاجه اللي واقعه تحت السبكونشس بتاعك بعدك لما انت تجي تعمل الحركه بتاعتك دي الواقع تحت شنو هذا؟ هذا الكنترول بتاعك. كده قلت لك الكومن فاينل باث واي
ما معناته التحكم في مجرد الحركات الاراديه بس، لكن في اشياء حاطه في السبكونشس ليفل needed for the execution of movement. والاكزامبل بتاعنا عباره عن شنو؟ عباره عن مصور. التريشر بيتكلم معاك بتوريك البوست يقول لك كيف السبكونشس ليفل هو يمشي بها. واضح الكلام؟ Now let us start with the first point with the muscle stimulus. زي لاعب شفتها في السوري مش كده؟ كان عباره عن ريسبترز سنسري ريسبترز within the flesh itself. قاعده في داخل شنو هذا؟ في داخل اعضاء الهيكليوس. كلمه سبينل طبعا واضح مدببه الاطراف وبعدين واسعه شنو هذا؟ واسعه البصل. يعني شكلها من زين. الطرف بتاعكم يعني مدبب وبعدين البصل بتاعكم مالو. These spindles, about to visit them, they are surrounded by connective tissue capsule. And this connective tissue capsule is connected to the connective tissue capsule of the muscle proper. صار الان عندي two elements. عند العضله نفسها نفس العضله نسميها the muscle proper. وده اسم ثاني هنقوله بعد شوي. انتم عارفين هنقوله بعد شوي. اسمها الموسيل بروبر هي العضله الهيكليه نفسها. اما الريسبترز اللي بتكلم عليها وذين ذيس فلاش دي عباره عن الموسيل سبيونز السلسله الريسبترز. كلمه الموسيل بروبر نفسها سراوندد باي كابسول والسبيندل كذلك شو ها؟ كان سراوندد باي كابسول لكن ذيس تو كابسول صار كونكتد تو ايتش اذر. بحيث انه اذا حصل كونتراكشن في السكيلتون موسل بروبر تحصل شورتنج اوف ذا سبيندل. ولو حصل ريلاكسيشن في السكيلتون موسل بروبر يحصل هنا شنو؟ ستريتشنج اور لينثنج اوف ذا سبيندل. زي القضيه بتاعت ال 1 والصدر الصدري. اي حركه في القفص الصدري مصحوبه بحركه مباشره هنا في شنو؟ في الرئتين. واي حركه في الرئتين مصحوبه حركه مباشره كنت في بالك الحكايه دي كويس جدا. لانه لما المصل يحصل لها كونتراكشن السبيندل سبوز تو بي شورتنج. لما المصل يحصل لها ريلاكسيشن السبيندل سبوز تو بي شنو هذا؟ عندي سبيندل اسيرتي كومبونس. عنده حاجه اسمها الانترا فيوزر مصل فايبس. عباره عن فايبس لكن سميناها انترا فيوزر. عشان كده سكيلت المصل بروبر اسمها الثاني اكسترا فيوزر مصل بروبر. في مناطقين العمليه بتاعت الكونتراكشن. السبندل ما مناطقين العمليه بتاعت الكونتراكشن. اللي هو اللي هيؤدي للعمليه بتاعت ايش بقى؟ العمليه بتاعت الكونتراكشن. خلاص؟ These intrafusal fibers of muscle spindle are of two types. نوع عامل كده. ركز في قال لك انت يعني ما انت عارف كثير الحاجات كان عمرك بيصير انت عارف. لكن انا ابغاك يكون عندك ليه نظره استيعابيه. لو تقول بيك باب وجيم لا في نظره استيعابيه. نظره استيعابيه يعني شنو؟ في المناعة. القضية كلها موجودة. في باك نيوكلير باك فايبرز لايك ذيس اند يو هاف نيوكلير كين فايبرز. Nuclear back fibers and nuclear chain fibers. Chain, the other nuclei will be the fission which will have single. Single profile. Back the other الاتفاق شوية. ليه؟ مش عليك شنطة ومفوخة. معناته يكون في حاجة مش كده؟ لا؟ معناته في حاجة. تلقى النيوكلياي تلقاها قاعدة تصير عندي. كل واحد فيهم ده جزء زي كده اسمه الاكويتيريال ريجن. الاكويتيريال بالعربي معناته استوائي يعني في الوسط يعني خط الاستواء في الكره الارضيه الاكويتر. ها؟ اسمه ده الاكويتيريال ريجن. It is deprived of contractile equators. ها؟ كل هنا this is لو ده كله عباره عن تنفيذ الفايل. نتكلم الان This is the muscle proper.
بالنسبه اللي قاعد يريده يتواصل يستخدم مع شركه الاولى. In the other part هنا في كونتر تايب لوجيكس. يعني بروجيكس عندها المبنى على ايش شو هم؟ على الكونتراكشن. This is in the latter part of the system. كلام؟ This is the equatorial region and this is the ratio هم؟ Again the equatorial region هنا. هنا ما في بروتينات هنا. The central part of the intrafusal fiber بعدين دي عباره عن شو هم؟ عباره عن البولر بارت اللي بيحتوي على شو هم؟ على الكونتراكتس. اللي بيحصل فيه الكونتراكشن بيحصل فيه شورتنج. ها لما السنتر بارت ما في شو هذا ما في كونتراكشن. ذيس نيوكليير باك فايبرز ار فيري سنسيتيف تو يانج لينس اوف ذا مسل فايبر rather than the sustained lengths. يعني حساسيه بتاعتها في اثناء التغيير بتاع الطول بتاع الفايبر اكثر من كون الفايبر يكون ايش هو؟ ما خطوه سهله. In the nuclear kale fiber عندها حساسيه بين الاثنين لكن مع الاستاتيك بيكون ايش هو؟ بيكون اوضح واكثر. مساله مهمه جدا that the nuclear back fibers are rapidly adapting fibers. يعني هي عباره عن شو؟ عباره عن rapidly adapting. rapidly adapting adaptation معناتها absence despite the presence of stimulation. وش slowly adapting العكس. في meaning definition واحد لكن slowly adapting يعني اقل هنا شويه. واضح الكلام؟ فدين النيوكلير باك فايبرز ار ريبلي ادابتنج فايبرز والنيوكلير تشين فايبرز هنا شو هم؟ ار سلول ادابتنج فايبرز. واضح الكلام؟ يعني هنا سلول ادابتنج فايبرز وريبلي ادابتنج فايبرز النيوكلير باك فايبرز بسرعه جدا الاكشن بتاعها بيحصل لها شو هم؟ تغيير في الكورس. ودي هي بتحتاج لوقت لحد ما الاكشن بتاعها هنا شو هم؟ لحد ما الاكشن بتاعها مفهوم الكلام؟ لا يعني هو مثلا rapidly adapting rapidly adapting adaptation معناتها absence of response despite presence of stimulation. يعني تريع مثلا سامر يعني شو ما كمان تطلع الشارع وامشي ليه؟ لانه the smelly receptors are adapting themselves. لما الجهاز يتجمد بشوف ما لكن مع شو يرمض هو شو ها؟ هذا ما حشد معنى adaptation معنى الادابتيشن ربيتلي ادابتين ربيتلي ادابتين يعني الريسبونس بيطلع بسرعه جدا زي الباور ريسبتورز مثلا الربيتلي ادابتين ريسبتورز عاجبين ثلاثه ما بتشتغل باور ريسبتورز مثلا عاجبين ثلاثه ما بتشتغل خلاص عشان كده كان عندهم هايبرتيشن لو كان شغال ما كان في ناس حيكون عندهم شو هايبرتيشن اصلا ده الاداء للربيتلي ادابتين نيوكلير كيل فايبرز هتلاحظ انه الشغل بتاعه يكون نوع من الاشياء من الاسبوع الادابتيشن. واضح الكلام؟ سراوندنج هي فوق اللي هنا كده في نيوكلير كيل فايبرز هنا في سنسري ايفنت هنا بدل في شو هذا في سنسري ايفنت نيرفي لا في حوالين الاكويتوريال ريجن سنسري نيرف لا في حوالين الاكويتوريال ريجن سنسري نيرف ها والايه بار ماجنيتي ريبتي كومبوننت لا في حوالين الاثنين حوالين الاكويتوريال ريجن بتاع النيوكلير باك فايبر وحوالين الاكويتوريال ريجن بتاع النيوكلير كيل فايبر النيرف ده النيرف اندكس بتاعته عباره عن ميكانو ريسبتورز
الليرك اندكس عباره عن شنو؟ عباره عن ليكات وريسبتورز. لما يحصل لهم ستيموليشن حيشوفوا حيحصل ستيموليشن كيف؟ ستيموليشن ده بيؤدي الى اوبننج اوف سم سورت اوف ايون كانلز. بيزك الصوديوم والبوتاسيوم حنشوف بعد شويه ويحصل بعد ده ديبولايزيشن وحيرسك الانبوتس على الاسفنج. الانبوتس الشايله دي تدي المعلومات. الانبوتس الشايله دي اول ما يشيلوا مش بعد الاسفنج فوق شايل معاه فين شنو؟ شايل معاه الحكايه اللي عملت لهم الفايرنج دي ذاتها زي ما حنشوف ان شاء الله بعد شويه بدون تفاصيل. انا عملت له الفايرنج دي زاد شايل المعلومه دي معاه سنسري يعني ماشي وقال والله يعني ستريتشنج غير كده نازل وين؟ هو طالع ما نازل وين الشرعي بس يعني ايش اقول؟ ها موجود زي ما انت شايف هم الاثنين هنا، ركز معاك كويس جدا في الكلام، موجود في الدايركت، موجود في الجاب في الباك فايبرز، موجود كذلك في الجاب، موجود في الكي فايبرز. في واحد ثاني موجود في النيوكلير كي فايبرز بس تقريبا. الباك ما موجود. برضه في الاكويتاري ريجن، الكلام ده كله في شنو؟ الكلام ده كله في ما في البولر ريجن حاجه غير الكونتراكتايل كوميديس. الكلام ده كله حاصل في شنو؟ في الاكويتاري ريجن. زي الوردة ايش جاب وردة هنا كده المسخرة عشان الوردة عاملة ايش جاب اسمه فلور سبراي ايش؟ فلور سبراي ها؟ الناس اللي كاتبين كتب دي الناس الفرنسيين شو يعني ما زين ها؟ فلور هنا شو فلور سبراي شكله بس فلور سبراي وده عباره عن حلقات حلزونيه انيولو حلقه سبايرل حلزوني شكل اسمه انيولو سبراي انيولو سبايرل سوري انيولو سبايرل انيولو سبايرل بص بتاعي ما في اهميه كثيره ها لكن طبعا في اهميه في خلق الله سبحانه وتعالى هو لا علم لازم يجيب في الفهم بتاعنا القاصر ان احنا الان ما عندنا هنا اسمها ما عندنا اكيد عندها كتاب اكيد عندها الله سبحانه وتعالى ما يعمل شيء اصلا ما عنده هنا اسمها مستحيل مستحيل ها قول باي حاجه فلور باي شيء ها ها اي حاجه شكلها بالشكل ده لا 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 اللي بعرف فلور سبراي هنا عباره عن سبراي دي برضه شايله كذلك هنا اشارات الان ماشي بعد الاسبان القوم خبر الاسبان القوم لو طال حصل جميل ده الاسبان القوم تاني منتشر يعني كنت من جنبه هناك لانه ما ممكن فوق ولا لانه ما عندنا لا انا كنت هنا ده تخيل الان ايش الحاصل الان؟ ده نفسه وده كله عيب ما هو الوقت مش على الفرصه كده ايش ده؟ هون اسبان فوق اي مشكله هي كبيره اللي في ايش ده؟ انتيريال هون سيلز الانتيريال هورن سيل اللي عامله شنو؟ الطالع منها الفا ووتر نيرون سبلاينج ذا اكسترا فيوزر موسل فايبرز وش از ريسبونسبل فور كونتراكشن. صوتي معي؟ يا سبلاينج هنا شنو؟ اكسترا فيوزر موسل فايبرز اللي هنا كده هي الان شكل هنا نيرون واحد بس جاي شنو؟ من الحته دي هنا كده بس
لذلك قال من هنا جنبك اكسترا فيوزل مصل بروبر اللي مصل بروبر اكسترا فيوزل فايبرز اللي عباره عن شنوها؟ اللي عباره عن انتر فيوزل فايبرز اللي جاي الان جاي هنا كذا قال من هنا جاي الخشينه كذا وذا بعد ذلك يروح خشينه كذا جاي الحتتين كذا هذه عباره عن عباره عن ديفل انتيريو هورنز ديفل انتيريو هنا شنوها؟ هورن في الانتيرير هورن البيتر هورن جنبها موال في نيرو داني كامل مودرن This is the anterior horn is up and this is the issue of الحاصل شكلا من غير ما اقول الحاصل شنو؟ دول اوضاع ها؟ الحكايه بتاعت الهيستوري ها؟ ده الشيء الموجود الان هيستوري يعني علامة شو ها؟ شو السيرف تبع ذاك شغال كيف؟ سبانل بورس سيركوتري الهيستوري عشان شو الفونكشن بتاعته عشان نجيب هنا شو ها؟ نجيب السبانل بورس سيركوتري بتاعته بس كوبان ما بشيل كده مرة ثانية سريع خلي بالك كويس جدا الاسبندل الان تتخيلوا كويس جدا انه عباره عن سنسر ريسبتر محشور في الاسكلت الوسط تبع الفضل. تعرفوا ولا لا؟ عندي اسس بارلين في الخطوط المتوازيه. قرار البيت. نعم؟ يعني هسه اصلا كده بيسبوا لي كده في الشرح الكتاب بيجي معاك لازم يكون كده. وريك لهم شو ها؟ يعني ده الاسبندل كده اسكلت الوسط فايبر كده كده اسكلت الوسط فايبر كده كده ثانية فايبر ثاني هنا كده فايبر ثاني كده السبندل هنا شنو ها؟ محشور ثاني كل وصل عندي عدد من السبندلز يعتمد على السكيل اوف موفمنت بتاعتها يعني الى اي مدى هي الحركة اللي بتعملها حركة هنا شنو ها؟ فيها مهارة مهارة نعم ها؟ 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 دقيقة يعني ديسكريت هي ها؟ تصور ديسكريت الكلمات دي ها؟ ديسكريت موفمنت فاين سكيل موفمنت الموجودين بهذا الشكل فريل وهنا الحته دي طبعا الاسبنج هنا هيكون عباره عن في جزء عباره عن سوالون في السنتر دي عباره عن كونتراكتايل بارت اللي هنا ودي عباره عن كونتراكتايل بارت اللي هناك والتو كونكتيف تيشو كابسولز بتاعت الاسبنج بتاعت السكيلت الموسي فايبر هنا شنو ها؟ كونكتيف اتش اذر بحيث انه اذا حصل كونتراكشن في السكيلت الموسي فايبر يحصل شورتنج في الاسبنج يحصل شنو ها؟ شورتنج في الاسبنج لو حصل ريلاكسيشن في السكيت المصري فايبر يحصل هنا شنو هاف؟ عندك نوعين من الانترافيوزر مثل عنده 3 كومبوننتس السبيند النص عنده 3 كومبوننتس في انترافيوزر فايبرز عنده سنسور كومبوننت وعنده موتور كومبوننت انترافيوزر فايبرز نفسها نوعين نيوكلير باك فايبرز ونيوكلير هنا شنو هاف؟ نيوكلير كيك فايبرز في سيت باك فايبرز وكيك فايبرز وجه الشبه بيناتهم انه الاثنين الليكويتيريا اللي هم بتاعهم ما في شيء غير النيوكلياي وغير السنسري كومبوننت. طالما عندك هنا شو ها؟ عندك البولر فاضي اللي يكون تنتو كونتراكتايل كويس. انا عارف الاهليه بتاعتي شو هي؟ شو هو الان؟ واضح الكلام؟ النيوكلير باك فايبرز فيري سنسيتيف للتغيير في الجنس. والنيوكلير كيل فايبرز فيري سنسيتيف للتغيير الاجزاء اللي هو الانيشنس. السستينس. مفهوم الكلام؟ زي البيشن بتاع الفينر مثلا. بيحصلوا لك فبراير كونفولشنز، عارف فبراير كونفولشنز؟ تشنجات الحمية. بيشن بيجيو كونفولشنز الطفل الصغير أكثر في أثناء الإليميشن بتاع التمبريتشر. أكثر من كونه يكون التمبريتشر عادي ولكن هنا اسمها سستيند. ها؟ ممتاز. احنا عايزين نعمل كومبريتيف. كومبريتيف فيزيولوجي. دي حاجات دي ها؟ شبه مساعد الفهم واضح الكلام؟ ها؟ يعني مثلا الطفل الصغير
ونوديو ولا شنقال. اسمع في برايكم ما سمعت قبل نقول؟ برايكم. ها؟ شنقال حمية. قلت لي انت رفعت. فانت بتلاحظ ان التشنجات ممكن تحصل اكثر في اثناء الارتفاع اكثر من كونه كان عالي في الارتفاع على كل شو الانسان. عشان كده بقول لهم دائما طوالي باستمرار اول كل عندي كم بعمل يوم بالتسجيلات. ما هو ولا ما عاد فهم الكلام بس اول كل عندي كم شو ها؟ نزل طوالي. نفس الحكي الباور ريسبترز. الباور ريسبترز الفيرنج بتاعها يكون ممتاز جدا جدا في اثناء هنا شنوها؟ الاليفيشن بتاع البلد بريشر اكثر من كون البلد بريشر هنا شنوها؟ سستين. عشان كده الهيب بريشر عنده مشكله خلاص هو سستين بقى عادي. الباور هي زاد اصلا هي قاعده هنا حالي شنوها؟ ما بتشتغل. النيوكلير باك فايبرز عندها سنسيتيفيتي عالي جدا للتغيير بتاع النسبة بتاع الفايبر. اثناء ما هو شنوها؟ النيوكلير كين فايبرز في اثناء وهو بعد شو ها؟ بعد ما يسبق. خلاص؟ سنسور النيورون اللي موجود اللي عباره عن النون الفا موجود فيه الاثنين، اما الثاني ده اللي عباره عن تو زي ما موجود فوق في شو ها؟ في النيوكلير كين فايبر سمول مايلينيت مايلينيت لكن هذا سمول السرعه بتاعته هنا شو ها؟ اقل شوي. ما زي تشير الاشارات غريبه السرعه بتاعت 120 متر في الثانيه لا اقصى حاجه يشتري بسرعه بتاعت 70 متر بس. ما اقدر تعرف الارقام بس تعرف نقول واحد يدري شو ها؟ بس ما اقصى حاجه. البودر بار اوف ذا سبينجل تقول البودر بار اوف ذا سبينجل اللي هو في السبايل كور. خلاص؟ عنده حالتين الف موتر نيرون اللي عباره عن كده بعدين دي بتاع الاهلي كده يصنع عامل كده. نيرون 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 يصنع عامل كده. غضينا عن الحياة دي الدندرايز دي وكذا وكلام زي ده لكن بعدين لما يجي السوبر سبايدر كنترول لازم يكون عارف الشكل ده. اللي حيمشي هنا الان يحصل له ستيموليشن بعد شوي بعد شويه يطلع الترانسبيتر هنا بعدين يشتغل على المسلسل فايبرز يحصل له شويه يحصل له كنترول. في واحد ثاني اللي اسمه هنا قام موتور نيرون يلا بس شو النظام؟ انت عشان تشغل الريفلكس ده الان الان عباره عن الريفلكس ريفلكس ليه؟ لو عملت انفولنتري ريفلكس يعني شو بقى في الفيزيولوجي؟ انفولنتري ريسبونس تو ستيمولس ذا مينيمال باسيف ريسبونس تو ستيمولس ذا مينيمال ريسبونس تو باسيف ستيمولس عفوا تو باسيف ستيمولس ستيمولس انت ما عندك فيها شنو ها؟ ما عندك فيها صلاح. الان ضرب من راقب في الموضوع الاصلي يعني اعطوك يوم اوتري شنو ها؟ فولنتري شنو ها؟ نورد السيستم المفروض تكون حاجه واقعه تحت شنو ها؟ الاراده بتاعتك لكن حتفاجئ بانه الكور والمساله الاساسيه في التحكم الجزء البدائي فيه عباره عن شنو ها؟ ما هو هذا. This is the core. The muscle tone is the integral part or the core of the control muscle. ده ما واقع تحت الإرادة بعد بحاجة اسمها voluntary control. دي يعني الجهد الكبير بتاع البشرية ما بعرف الحاجة. Reflex is the minimal response when it's voluntary تو باسيف ستيمولس. باسيف ستيمولس يعني شنو؟ انت ما عندك شيء. لانك انت بعدين لما تجي تدرسه في المستشفى حتجيب ستيمولس من عندك حتضرب البيشن بالامر. لان دخلت البيشن يجيك واحد جوا قاعد يقول انت ما عندك تدرس. مفهوم الكلام ما مفهوم. الان انت لما تجي تضرب كده اسمها انت جايب ستيمولس من عندك انت. جايب ها؟ جايب ها؟ جايب من عندك انت الاستيمولس، انت بالنسبه لك انت. بالنسبه للبيشنت باسف، لانه البيشنت ما عامل. البيشنت هنا شنو ها؟ ها؟
البيشنت ما عمل وما عرف انت حطوه جمتين ذاته. فبالنسبه للبيشنت هنا شنوها؟ بالنسبه للبيشنت ما لها هو ما عمل بس. عشان كده بندرس بهذه الحاله. ندخل الموضوع اصلا نخلي الحكايه بتاعت الهرم لانه ما عمله. طب اول ما سوى طب اول ما سوى البيشنت كان عارف انت رايح تقول لي الهرم ده وانت هو عارف ما عارف. المهم انت طقيت من الان انت عملت استيموس الان. من كان في الحقيقه الاستيموس فيها سم صوت شنوها؟ اكتيفيتي. لكن بالنسبه للبيشنت الاستيموس ما لها بس نو اندر سكوب. هو الكلام ده ريفلكس معروف عنده ست كومبونس ممكن في ستيمولس هنشوفه بعد شويه. ريسبتر اللي هو ده اللي بيتكلم عليه ده ريسنسري ريسبتر. يو افرن اللي هو البناو ده حمر دين ماشيين دين. وفي شنوها؟ سنتر اللي هو دين. وفي شنوها؟ ايفرنت وبعدين فوق هنا شنوها؟ فوق افكتور. ست كومبونت بتاعت الريفلكس ممكن. ستة كومبونت بتاعت الريفلكس ممكن. عندي نوع من الريسبونس اسمه ذا ستاتيك ريسبونس. هنشوفه في الاول. كلمة ستاتيك ريسبونس يعني شنو؟ يعني استجابة حاصلة نتيجة لاسترتشنج في المسل فايبر لمستوى معين. هو الكلام ده معناه ستاتيك فيز اوف ستريتش ريفلكس. كلمة ستريتش ريفلكس معناها ده ستاتيك فيز اوف ستريتش ريفلكس. يعني هاي موجودين في نوعين من الترافيزال فايبرز مش كده؟ واحد بيستجيب للعمليه بتاعت الزياده بتاعت اللينس واحد بيجي كده شنوها؟ القضيه بتاعت الزياده. نشوف الاستاتيك ريسبونس اللي هو المتعلق بالزياده بتاعت السستين سلو سستين استريتش سلو سستين استريتش. تمام؟ تعال انت خش المشروعات شيل المصيف دي مثلا على المصيف بتاعك اللي هو اقطع شيل كلها تاخد كده وقيس الطول بتاعك. سجل. تعال ارجع للقديم بتاعك تاني. وقيس المسافة من الأوريجين للإنسيرشن بتاع المصر. المنطق المنطق المفروض يكون حاصل شو؟ نفس الشيء نفس الشيء نفس الشيء. الأوريجين الإنسيرشن حيكون شنو ها؟ نفس الطول. يا جميل لكن ما حصل حتلقى شو؟ اقل حتلقى الاوريجن للانسيرشن اطول من الطول اللي انت قسته في الخارج. اول ما تبغى ها شلتها من النص شلتها يعني طلعتها يعني شلتها طلعتها اخذتها في الوش وجيت قستها قست الطول بتاعها سجلته مشيت للكلام الثاني وقست المسافة وصلت كانت جوا قاعدة وين كانت قاعدة وين؟ كانت على وين كانت جالسة؟ وين كانت تتكلم معاك أنا يا أخي؟ ولا غير بالسيشن وقست المسافة ولا غير بالسيشن. الجالسة هيدا حوالي متر؟ سنتي؟ خمسة ما نعرف ما نعرف واحد إلى 2 مللي متر. وفي انت تقول حاجة مرة واحد إلى 2 شنو؟ واحد إلى 2 مللي متر مثلا عشان كان في توم ده جاي ده اللي وصل ليه ولا ما عشان ده اللي هيجنير التوم ده اللي هيجنير التوم عشان فيش عشان كان في بوند كونتراكت يعني ده اللي هيجنير ده اللي هيجنير ده اللي هيجنير ده اللي هيجنير ده دي قاطع لان المكان الجالس جوا قالت ما لا تجيب لنا المدى الوي قست المسافه من الاورجن للانسيشن لقيته 18 ملي متر مثلا وجيت قست النص اللي لقيته 16 ولا 17 معناته لما كانت جالسه جوا كانت ستريتش
الفيزيولوجي الطبيعي الله سبحانه وتعالى هكذا. انا في حاجه حاصل انت معناها انت حاصل فيها استرتش نفس الاسترتش هنا تبع كانوا نو زي ما نو استرتش حاصل وين؟ بس كده تسكت في الاكسترا فيوزر فايبرز ولا في الانترا فيوزر فايبرز يا طويل في الاسترتش ما تتكلم زي وين حاطط الاسترتش ده؟ الكونتراكشن قاعد يحصل وين والله تكسب اسامي وين الكونتراكشن بيحصل؟ في الاول وعكس الكون وين حيحصل؟ في الاكسترا حيحصل في الاكسترا لكن البيج مين ذا كونكتيف تيشو كابسول بوز انت في الاثنين مع بعض للكابسول انت اللي برضه حاطط شنو حاطط؟ الدار ما فهمت هذا يا اخوان انا كبير قلت لك كونكتيف تيشو كابسول بتاع الاكسترا فيوزر موزل فايبرز از كونكتيد ويز ذا كونكتيف تيشو كابسول اوف الاثر فايبرز لما المصل الان يحصل فيها استريتشي معناتها الكبسول شاطر انترافيوزر فاير برضه حاصل فيها شنو هذا؟ يعني البيض قلت لك زي الصوره سكيته زي اللن اي تغيير في اللن حيكون صعوبة تغيير مماثل في القفص الصلي في الاسبيريشن كلام زمان الفاير انتهينا منه زمان ده كلام مش كده؟ مش ده الحاصل؟ يحصل فيها استريتشي استريتشي لما يحصل الآن قلت لي الفيديو كده مش كده؟ يكون في استرتش هذا يعمل اريتيشن للسنس اللي بين الزين وفين حواليهم وبعدين هو في النهاية منين عامل كده؟ منين عامل كده؟ بين السنس اللي بين الزين زي كده؟ وفين حواليهم؟ كلمته قلت لك ده ميكانو ريسبتس هو المكان اللي يسبب الصوت عباره عن نير اندنج صوت بس نسميه ايش؟ زي البين زي البين الاندنجز وين الريسبتورز قاعده؟ النير نفسه الشايل الاحساس بتاع البين النهايات العصبيه بتاعته هي عباره عن شبه عباره عن الريسبتورز متصل المكان بتاع البين سؤال ممتاز ها؟ يعني تسل لما تيجي مثلا انا الان جاني بيني خلاص ده النيرف الشايل البين عنده نيرف اندنجز هم ده الجزء من النيرف لكنهم يا رايك تقعد تسوي ايش معاه؟ كمان ها ريسبتس لا تاني ريسبتس نفس الحكايه النيرف الموجوده هنا لسه سنسري النهايات بتاعتها عباره عن شنو ها؟ كان ريسبتس كان لا كان اللي كان يعني شيء استدعوا من كيف الاسترتشي مثلا هو يصل طوال الديفورميشن فيهم وتتفتح جنس بتاع الصوديوم بتاع البوتاسيوم يخش الصوديوم ويطلع البوتاسيوم لو كان الكميه بتاعت البوتنشال اللي حصل كافيه يا امام مدنون عشان تصل للثريشولد بوتنشال نناقش البوتنشال اسمه البروتوس كل ما كان الاسترتش ماشي بطريقه ها كل ما كان يمشي معاه طفين الامبلسز ماشي الان جاي الحكايه دي خلاص وخشت هنا على شو على الدورس الخور على سبان الخور هتيجي ماشي طوالي على الانتير خور بسبب كاو انتر نيروسي بتوين It is the only مونوسينابتيك ريفلكس بالبولي ريفلكس ده بيكون في شنو؟ بيكون بولي سينابتيك وما عندي حتى ما عندي ها؟ It is the only مونوسينابتيك ريفلكس بالبولي ويجي هنا يمشي على شنو؟
على الدور هوريزونتال. فهذا ستيميليشن بتمشي الانتير هوريزونتال على السيمبل سيناكشن بوتنشال سكشن بوتنشالز ويطلع على السفال الكولين هنا باختصار شديد جدا في هذا المكان يحصل انتر اكشن ويحصل انتر اكشن ويحصل انتر اكشن. ويحصل كونتراكشن يا تموس الفايبر حيحصل لها كونتراكشن اكسترا ولا انترا؟ اكسترا والانترا يحصل لها شورت يحصل لها شورت لكن دي يحصل لها هنا شنوها؟ الاكسترا بس يحصل لها شنوها؟ ودي يحصل لها شورت انا بحكي لها بعد شوي خلاص؟ بس بعد الانتراكشن ده الان انت جالس في الجلسه بتاعتك دي عباره عن سلايد بارشيال سبتي تاني كونتراكشن في كل الاسكلتون المصري بتاعتك لكن بارتيكولر الكلام ده حاصل في الانتجريتس اللي هما الاكسسرز اوف ذا لور ليم اند الاكسسرز ليه؟ دم كيف نعم تعمل كذا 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 ضد الجرافيتي ما هي مشغلة الآن جميل طيب كذا كذا ضد الجرافيتي the extensors of the lower limb and the extensors of the upper limb in addition to the muscle of the neck of the thoracic and the abdomen and we'll give you here شنو هذا we'll give you to refer to as شنو هذا as a muscle tone this is physiological ده الحاصل فيه الفيزيولوجي لكن لما تيجي للفيشن وتعمل له كذا يا خليك عادي ساكت ما زي ما انت الاحساس بتاع المقاومه اللي بتولد عندك انت الدكتور This is the clinical definition of the muscle resistance to passive movement The physiologic definition الكلام اللي قلناه كله الكلام اللي قلناه كله عباره عن generalized partial subcutaneous contractions involving all skeletal muscles particularly the anti-gravity muscles. مثلا الدكاتره ما شافوا ذا الكلام اليوم. ما في زوي. مو يعني ما شافوا. فريد لو كمان كده. الاحساس بتاع المقاوم المتولد عنده ده عباره عن شنو هذا؟ سو muscle tone physiologically interesting level of tension. Or if you like, state of generalized partial subcutaneous contraction of all skeletal muscles particularly here شنو هذا؟ The anti-gravity muscles. Clinical resistance to passive movement. يبقى على الكونديشن تاني اللي عنده مشكله في اللور موتر نيرون كان اللي عنده مشكله في اللور موتر نيرون كان كتب في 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 قطعه القماش قطعه القماش وعنده مثلا عالي تقابل شنو هذا؟ resistance واضح جدا الله يحكي الحاصل حاصل عندك الان حاسس الحاصل عندكم كلكم حاسس الان حاصل عندكم هنا كده الاعضاء بتاعتكم كلها في حاله بتاعت شنو يعني هذا سلايد ستريتش حاصل في هذه المساله الستريتش اللي حصل هنا عمل ديفورميشن اوف ذا ميكانو ريسبتورز وفتح لي كاميرز بتاع الصوديوم بتاع البوتاسيوم والبوتنشال لما وصل لحد الستريتشر بوتنشال بعد ذلك حصل شنو حصل القضيه بتاعت الديبولايزيشن دي ها الليمفوسيس الان جات ماشي هنا وماشي على الانتير هورنسل خلاص وبعد الانتير هورنسل بعد ذاك ايش مشت على الالف موتور نيرون وبعد ذاك ايش ايش حصل لها؟ عملت كونتراكشن في الاكسترا فيزر موسل فايبرز ما قلنا اي شيء العاد على الجاو موتور نيرون انت في الكرسة بتاعتك الان ده حاصل اللي حصل لكن ما قلنا شيء عن ايش عن الجاو موتور نيرون صار حكلام ايوه صار هو اول حاجه اشتغل عشان يصير هذا الشيء ترشم اللي حاصل ده هو الستريس لما عندك العضله بتاعتك طوله مختلفه من الطول بتاع المسافه اللي هو الستريس العضله اصلا في حاله بتاعت شنو هذا؟ الستريس لما يحصل الستريس والميكانو ريسبتورز اللي موجوده الان في نفس المكان اللي حاصل الستريس لما الديفورميشن بتاع القرار بتاع الكرنسون بتاع الستريس عباره عن ستريس In the static phase of stress reflex, the stress and the stress are not a stress. They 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 are not
كيف يكون الريسبونس بتاع الشيء؟ الاستريتشن حاصل في الانترابت يوزر نصف فايروس والإفرنت الجاي من السبايدر كور عن طريق الألف ووتر نيرون ماشي الإكسترا يوزر مصر فايروس كونتراكشن اللي مسؤول عن المصر دول يتز كونتراكشن of the extra يوزر مصر فايروس It is initiated by the stretching يعني ما هي سيرة أنت شو تفكر في هذا؟ هاي سيرة، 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 هاي في فايروس كذلك هذه الجامعه الموجوده الجامعه النيرون هتمشي على الدخول باص ويحصل فيها كذلك مشروع النوع من البكره يحصل فيها كذلك مشروع النوع يعني جاي هنا كده بيجي هنا كده هيحصل كونتراكشن الاكسترا فيوز الموسم بروح هنا الان يسكن كده بس لما يمشي هنا بعد كده للجاما هنا ويز سبلاي ذا بول ريجنس هنا هيحصل كونتراكشن في الاريا دي اللي فيها كونتراكشن ها؟ ايه دعني ليش كونتراكشن شورتنج اوف ذا انترفيوز يعني الحين كونتراكشن في الاستريوز نعم اللي هو حيعمل ايه في جهه شبهه؟ الكون هيحافظ على شبهه هيحافظ على نفسه لكن برضه هنا هيحصل ستيميليشن اوف ذا جاما موتر نيرون هيمشي الجاما موتر نيرون اللي حكيت بعد شويه والكونتراكتايب بروديوس ويحصل فيهم هنا شبهه يحصل كونتراكشن في الكونتراكتايف في الانترافيوزر الجامع بالانترافيوزر هنا يحصل كونتراكشن هيك شو في الانترافيوزر لكن الكونتراكشن اللي حاصل هنا في الاكسترافيوزر فايبرز بالهور معطيك هيك شو ده اللي هيعمل كونتراكشن اوف ذا اكسترا فيوزر موسل فايبرز اللي هيديك هيك شو الدور عشان تمدينا الفصل اما لما يطلع من الجاما موتر نيرون حتكلم عليه في الكنيسه هنا ها يطلع من الجاما موتر نيرون هنا هيمشي على فول ريجيوس هيعمل كونتراكشن في الكونتراكتايل بروديوس اللي موجود في ما في ستريتش بس بجيب تحت كده ها هي هي سؤال ممتاز واضح العادية ها الان حصل الموسم دول ولا يعني حصل بواسطة الألف الموتر وداك هنا شنو ها؟ وداك فعلا هنا شنو ها؟ الألف الموتر خلاص؟ ركز معك في الموتر وجي سألتك سؤال قلت لك الكونتراكشن ده اللي حاصل في الاكسترا فيوزن موسل فايبرز معتمد اعتماد اساسي
على الاكتيفيشن اوف ذا انتيريور هورن سيل نظام اللي بعدها مظبوط مظبوط الاكتيفيشن بتاع الانتيريور هورن سيل ده مرتبط اعتماد اساسي على السنسري سيجنالز الجايه من الريسبتور نعم من الريسبتور ما هو اللي ما تبغى يا هاي ماشي شو ها بهذا الشكل كده معتمد على شو ها معتمد على السنسري سيجنالز الجايه شو ها الجايه من هذا المكان مظبوط معتمد على السنسري سيجنالز الجايه من هذا المكان من اي جانب ثاني واعمل ستيموليشن للجاما موتور نيورونز اعمل استيميوليشن الى الجاما موتور نيورونز ليش حتعمل جاما موتور نيورونز الان؟ حتعمل كونتراكشن انترافيوزر هنا شنو ها؟ فايبر وايش حيصير للكريتيريو ريجن؟ وبعدين ايش صار لهم شنو ها؟ بجيب قصه ثانيه ارجع عشان تحافظ على الموسيقى هو الامر لانه لو انا وقفت في هذه المساله هاي بالك كويس جدا لو انا وقفت هنا في هذه المساله الحكايه ما حتصير هاي بالك كويس جدا اسمع مره ثانيه The contraction of the extrafusal muscle fibers will be achieved. تمام ولا ما تمام؟ جاي من وين؟ يعتمد الاعتماد الاساسي على الالفا ووتر نيرون ستيموليشن الاستيموليشن بتاع الالفا ووتر نيرون معتمد اعتماد اساسي على هذه شو على السنسري سيجنالز الجايه من الريسبتور الاصلي اللي موجود خلاص؟ على حسب الدرجه بتاعت شو ها؟ متعرفين بتاع ممتاز ولان حصل لنا نوع من النشوة حصل عندنا ديستريشن تمام ولا ما تمام ولما حصل لنا نشوة حصل عندنا كونتراكشن تمام ولا ما تمام بيكسروا بيكسروا ديهم الفايبرز لما حصل الكونتراكشن في الاكسترا فيوزر موسل فايبرز طيب الانترا فيوزر موسل فايبرز صار فيها كونتراكشن ولا ما صار فيها كونتراكشن؟ صار فيها كونتراكشن طيب لما صار الان فيها كونتراكشن يعني ايش عملت انا الان؟ ضيعت ولما انا اضيع الاسترتش الان نو مور امبلسز كامينج فروم هير عشان ما تمشي عشان ما تصل الى هذا المكان تقوم الكاما موتور نيروس بهذه الحاله ممكن تشتغل وتعمل كونتراكشن للبريفرال بارت ذات ويل ليد تو هير شنو ها؟ استرتشنج والعمل تكون مستمره تكون القضيه كلها معتمده على شنو ها؟ كاما موتور نيروس عشان كده بعدين لما تجي في السوبرا سباينال كنترول تلقى البيز الجانجل والستريبندم والكورتكس كلهم جايين على الكاميرا ولسه عشان يظبط الامور كويس جدا. اسمع مره ثانيه. دبر فوق الفاص. هذا هو مره الفاص. لا اسمع اسمع كلام مره ثانيه. ما بدي اقول مره ثانيه. اسمع كلام. اسمع كلام. طبعا اول حاجه انت فهمنا ليه؟ والله سبحانه وتعالى. يعني برضه في مشاكل فهمنا بس خليني في خليني في مكان بس خليني في اسمع انا كنت مركز على كل عشان كذا بالنيرف سيستم طبعا كل اللي يكون انترست اكيد في زوغي بالنيرف سيستم الله يقول لك الله ما في كيف؟ يقول لك ما في يا اخوان يقول لك خلينا نجيب السيشن ده يقول طيب يقول الله ما في اسمع خليك تسمع الجزء في العباره اللي حقولها دي انا ملخص اسمعها في الاول وبعدين اشرح لك الجزء الثاني الموسيقى تون is dependent on the firing of the alpha motor neuron which is dependent on the sensor signal coming from the spindle. And the sensor signal coming from the spindle is dependent on the gamma motor neurons. Again. حاول يشرح وانا ارجع لها مره ثانيه. يلا خلي بالك معك كويس. هذه البروسيس الان بدات الحكايه اللي حصل ستريتشنج زي ما انت شايفه من هنا. ده الستريتشنج اللي هنا. خلاص؟ حصل نوع من الفايرنج ماشي هيبقى ستريشن لكامل ريسبتورز الفايرنج هيبقى عباره عن شنو
عبارة عن ريسو أشتر ريجيس. عندنا مظبوط؟ الاسترسينج ايش عمل؟ فتح القنوات اللي موجودة في شوها؟ في الميكاتر، ده اسمها ميكاتر ريستر، عبارة عن ميكانيكال ريستر، مش ار ستيموليتد باي ميكانيكال ريستر. الاسترسينج عبارة عن شوها؟ ميكانيكال ريستر. لو الليفل بتاع البوتنشال حيحصل كان كافي عشان يوصل للتريشو، حتى بعدين بس طوالي ايش شوها؟ بس الاكشن بوتنشالز. مشت الاكشن بوتنشالز الان بهذا الشكل. حد ما وصل على الجير هوريزون ما في اي حاجه يدوس الاراده كله بياخذ فروم 0.6 to 0.9 في الزمن ايش كان كله بياخذ فروم 0.6 to 0.9 زي ما انت عارف النورمال سينابتيك ديلي بياخذ من 0.5 to 0.9 The normal synaptic behavior. The normal synaptic behavior. ياخد هذه المدة. في المدة دي ما بتسمح لانه يكون في اي شنو ها؟ نيرون تنفس. بدي اجي اعمل عبارة عن شنو ها؟ نيرون سينابس. يعني اي سينابس نيرون لنيرون في النهاية تطلع النتيجة بياخد مسافة هنا شنو ها؟ غدرها من نص إلى واحد ونص. الإجراءات اللي أحكي فوق ده كله بياخد هنا شنو ها؟ 0.6 ل 0.9 يعني وزير شنو؟ وزير اللي يبدأ يبقى في شنو ها؟ واحد بس ما في الغيب كله. This is the normal synaptic delay and this is the delay of the delay خلاص؟ حصل هنا الآن لما جات الحكاية هنا حصل استيميشن الأنتير وهذا السبب حصل كونتراكشن هنا في شنو ها؟ في المصرف من غير تفاصيل هنا عيّن نتكلم هنا عن ان التوصيل من الحته اللي قلت شويه يعني خلاص حصل حكايه هنا حصل كونتراكشن ممتاز اوف ذا اكسترا فيزيوم سيكفايس اوف ذا اكسترا فيزيوم سيكفايس الكونتراكشن ده هيكون مسحوق بعمليه بتاعت شو ها؟ بتاعت شورتنج هنا هيحصل شورتنج لانه لو انت كنت بتقارن في ان شاء الله هيحصل ايش ها؟ هيحصل لها شورتنج لما يحصل لها شورتنج الان الاستيمولس اللي كانت موجوده اصلا ايش حيحصل لها؟ روح حاطين ما حتكون موجوده الدكتور حتكون ما حتكون موجوده محفوظ ولا محفوظ؟ محفوظ فهي حيحصل بالضبط هنا شو؟ لما هي حاجه هنا تلاقيها انسى الشرع اللي فاهم تعمل استيمولشن شو بقى؟ الجاما موتور نيرفز والجاما موتور نيرفز نفسه عباره عن نوعين في دايناميك وفي استاتيك على حسب الحاجه ما لازم نفصل ها؟ ها؟ ايوه نعم ايوه التكوين كنترول كنترول كل واحد له شغله مختلفه لكن الاله الديسليني بعدين من كده من كده لكن لان دي سيستيس تو اكو جس ادلو سبان جس ان ذا سباينال كور لكن ات كنترول ابو مشكور لكن وجود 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 على السباينال كور حيقول من هنا شو ها؟ فاهم بس الجاحه تمشي كده تعمل كونتراكشن في الكونتراكتاي 30 سنتيمتر بس لا كونتراكشن كده اللي بيحصل لي شو كده؟ ستريتش خلاص ده حاصل كده يا جايز ها؟ لا كونتراكشن كده حصل لها ايش معينها؟ ستريتش يحكيها مش بس
على هذا الأساس. The wasted cone is dependent on the scar from upwater neuron, which is dependent on the sensory signal coming from the receptor. In other words, in the firing rate of the scar with the sensory signal. In the firing rate of the scar. البيت اللي بيستخدمه يا جماعه الديسكارد بعد 10 والريت بتاع الديسكارد بتاع الاكشن بوتنشيال اذا الجام موتو نيوروز ما موجوده هيحصل هنا شنو؟ ها هيحصل ايش؟ يحصل ما يكون في بنتس. عندك ثلاثه اشياء وصل تقول ذات از ديبندنت اون ديسكارد اوف دارف موتو نيورون. دارف موتو نيورون The discharge of the alpha motor neuron is depending on the firing rate of impulses from the sensory neurons. In other words, the sensory information that is coming from the receptor to the spinal cord. يعني المسكات بتاع الانقباض بتاع الاكسترافيوزر فايبرز معتمد اعتماد اساسي جدا على العدد بتاع الاكشن بوتنشلز اللي طلعت اصلا من السنسري ريسبتر كانت قديش. يعني معتمد على الدقري حق الاستريس ممتاز depending on the degree of the stress. وانا قلت الكلام ده في الاول بس سريع لك ما قلت لكم ده. القوه بتاعت الانقباض بتاعت الاكسترا فيوزر موسيل فايبرز معتمد اعتماد اساسي على الاكشن بوتنشلز الجايين الجاي بيصير من السنسري اللي هي بتتحدد بواسطه اللي اسمها الدجري اوف ستريس الموجود في الريسبتور نفسه. لما كان القضيه باريلل الكونتراكشن اللي حاصل في الاكسترا فيوزر مسل فايبرز هيترتب عليه كونتراكشن حاصل في الانترا فيوزر فايبرز وبالتالي القضيه بتاعت الفايرنج بتاعت الاكشن بوتنشلز مالها هتقل وتكون ما موجوده. بعض كنت بسميها ده بروسيس اوف انلودنج. بيقول لك السبرنج از انلودنج. انلودنج معناته شنو؟ معناته السنسري نيرون از نو لونجر هنا شنو؟ is no longer producing signals مش على الاسبايرال كورد. لانك احنا محتاجين حاجه تكون مستمره. لازم تكون موجوده. فيجي هنا الجاما لما تعمل الكونتراكشن في البريفريز هكذا بس تنتج الشيست اللي تريح سلتان والاشاره راح تكون مستمره. بس. مالك؟ قول. في حاجه ما قدرت. ايوه نعم في اشياء. هيكون كده كونتينوس يعني يوم ما هيكون سستين بنفس المستوى نحن معناه ونضيع بنفس الطريقه هيكون ايش ما هيكون ماشي مستوى ماشي ونكون احنا في حاله بتاعت ايش ما كونتراكشن مستمر ما حصل. كلام مظبوط جدا جدا. هنا تحصل عبادية عندك السناب اللي بيمشي الإشارات الجاية من السنتر من فوق الآن هتيجي هنا انتر نيورونز هتيجي هنا انتر نيورونز هتأثر على هذه العملية تعمل أي ديمشن ريزوناتور ممكن تكون بريسنا يعني جاي من هنا النيرون جاي من فوق جاي هنا ممكن هنا جاي هنا جدا على السنسري نيرون اللي ماشي يعمل استيموليشن انتير هورن سيل النيرون ده يعمل نورمال انهبيشن هنا هنجيس السنسري شو بقى؟ هنجيس السنسري هذا في الانهبيشن ها؟ ها؟ الان حاصل كويس نعم تصاحي الان كونتراكشن يكون بطريقه هي شنو؟ بطريقه ماشي بالواي يكون عندي اللي هو سستين عشان كذا عباره عن اسلوب سستين ستريتش عامل طب تيتاني بارشل يعني زي ما انت خايف ان العمليه بتاعت الاسترتش هنا تضيع وما ضاعت يعني حاله ممكن العملية عند الكونتراكشن تكون هي شبهها تكون ماشي مستمرة ده سوبرا اسبانيا كنترول
لاحظت بالسوبر اسبانيك التجين بروسيس من فوق من بيزل جانجليا من البرين ستيم من الموتور بار كلها هتجي هنا على الانتيريور هورنس هنا لازم النيرون هنا يمنع الريليز بتاع الانكسس بتاعك او تجي من فوق تمشي على الموتور النيرون بس السؤال بتاع تمام ان دي سوبرا اسبانيك ايش بقى دي سوبرا اسبانيك كنترول بيقول لك ان اذا كان الموضوع بهذه الطريقه عاد يكون مستمر طوالي كنت راجع حكومه بطريقه ايش نوعها بطريقه ماشي مستمره لازم في حالة كذلك اللي شوها تظبطه عشان كده هو سلايد كونتراكشن انت حسنا هو حافظ على الدور بتاعك بكونتراكشن عنيف مش كده؟ انه عبارة عن سلايد اللي شوها عبارة عن سلايد كونتراكشن ايوه الحين تعتمد على فترات على الاكشن اللي بتسويه تزيد وتقين بلس طيب يعني في حالة اللي الحالة اللي المفروض تكون طبيعية علينا بتفعل بيكون في كونتراكشن سلايد كونتراكشن يعني ما بيوصل لليفل انه يسوي كونتراكشن للانترفيوزر يخلي الانترفيوزر ستيل ستريتش نعم باي بونتس يعني انه في كونتراكشن ضعيف نعم لدرجه انه الانترفيوزر لسه ستريتش فكده انا حفظت المصل تون وما شغلت الدواء حسب الاكتيفيتي انت بتعملها انت جالس انت ماشي انت قاعد تجري انت قاعد تقفز دكتور حسن السايد كونتراكشن هذا تحاول تحط على الوسط حق الجسم بالضبط كده اه دكتور يعني انت بيقول انه السيركل هذا الصغير كلها ديبندنت السيركل هذه اللي هي على الليفل سبانال كورد كلها ديبندنت على الريت فايرنج حق بعضها تمام ثلاث عيادات وموديفايد بواسطه الهاير سنتر موديفايد الهاير سنتر اللي بنتكلم عنه تمام بنتكلم عن بس قال انه الكونتراكشن اللي انت شايفه الحاصل حسنا عندك ده بتاع الاكسترا فيوزر موسل فايبرز معتمد اعتماد اساسي على الاكسايتيشن بتاع الالفا موتور نيرون الاكسايتيشن بتاع الالفا موتور نيرون معتمد اعتماد اساسي على النمبر اوف اكشن بوتنشلز جنريتد باي ميز اوف ذيس نيرون ان ذا ديبند اون ذا ستريتش ديجري اوف ذا ستريتش حسب الديجري شو ديجري اوف ستريتش تمام دي نفسها دي نفسها الفيرنج بتاع الاكشن بوتنشلز من السنسر نيورونز معتمد على الاستيموليشن اوف ذا جاما برين ليه؟ لانه لما حصل الكونتراكشن في الاكسترا فيوزر فايبرز بالضروره في هذه الحاله يحصل كونتراكشن في الانترا فيوزر فايبرز وبالتالي العمل كبير في الفتحه بتاعت القنوات والاكشن بوتنشلز هذا صار ايش هيضيع المساله هيسيبها وتخش الجاما موتور نيرونز وتقوم تعمل كونتراكشن للبريفرال بارتس حترجع المسألة ذي لحد بتاعها ويمشي الفايرنج بهذه الطريقة والقضية انه كلها محكومة من فوق من السيربلم ومن البيزل جانجليا بحيث انه الكونتراكشن اللي عنده في نقطة عبارة عن سلايد بارشل سبتنتين الكونتراكشن مسؤول من وسط الطبيعي بتاعك عشان كده لما تجي البيشنت مثلا عنده افر موتور نيرون يجي على سبيل المثال يكون عنده هايبرتونيا لأن في إشكال الآن في شبهة في إشكال في هذه المناعة في إشكال من غير تفاصيل من غير تفاصيل في إشكال في الكنترول شنوها لذلك حتجد إنه السيريبلم والبيزل جانجليا والموتور كورتكس والبرين ستيم سنتر دي الحاجات اللي بتدي تبقى في السوبر سباير تاني بتوع الأساس عبارة عن شنوها لأن الجام هي الحاجة الأساسية الجام هي الحاجة الأساسية في الموضوع كله لأن الاعتماد بتاع الانضباط بتاع الاكسترا فيوزر على الالف موتور نيرون معتمد على الماجنتيود بتاع هنا شوها بتاع السيجنالز اللي هي اصلا جايه من السنسر نيرون السنسر نيرون عباره عن نمبر بتاع اكشن بوتنشلز معتمد اعتماد اساسي على القضيه بتاعت هنا شوها القضيه بتاعت الاسترتشن الكونتراكشن في الاكسترا فيوزر فايبرز هيضيع الاسترتشن ده لانه هيحصل كونتراكشن كذلك في شوها في الانترا فيوزر فايبرز
لما هي في البريفرال بارت اوف الترانزيوزر فاسل كونتراكشن حيرجع هنا شنو هذا ونفس اللوكيت القضيه كمان كلها محكومه هنا شنو هذا معتمد اعتماد اساسي عليه مش مهم
على الاكتيفيتي بتاعت الالفا موتور نيورونز. والاكتيفيتي بتاعت الالفا موتور نيورونز معتمد على الاختيار يا جاي شنو هذا الريسبترز اللي معتمد على السيجن. لكن الكونتراكشن اللي حاصل في الاكسترا فيوزر موسل فايبرز هيعمل كونتراكشن كذلك في الانترا فيوزر موسل فايبرز هيضيع المسار. مين اللي هيجيب الحكايه دي؟ القلب. اللي هيجيب الحكايه دي القلب هيرجع المسار شو هذا؟ الانترا فيوزر وحصل؟ كونتراكشن وحصل فيري تمشي مع الحجم بتاع السنسر السنسر اللي طالع من الاشاره خلاص. فوز الكونتراكشن. كيف ما فهمت؟ عاد نعرف قلبي ان العلاقه تكون مستمره. وصف الكام. الجامعة تخلي حكاية ماشي باستمرار ما بتطلع خالص. إذا كان الموتر أوتبوت عالي هذا الفونكشن بتاع الوصل زي الريجكشن فراكشن يكون عادي يكون نورمال يكون عادي معناته شو؟ ريجكشن فراكشن معناته شو؟ البنتريك المالو شغال كويس بس الحكايه سبند الجين عالي شغال كويس. انت هتحتاج انك تعمل في شو كورتكس حيدي اشارات عشان ما يزيد من الكفاءه بتاعت العظم عن طريق السبند الجين. لكن الفكره الاساسيه مبنيه على هذا الكلام. الكونتر راكشن والديكتر على فيزو موسل فايبرز معتمده على الاكتيفيتي على الالفا موتر نيرون. الاكتيفيتي بتاعت الالفا موتر نيرون معتمده على التسجيل بتاع السنسر السيجنال من الريسبتر اللي معتمد على هنا شو هذا؟ على الآر وعشان يتركوا محفوظ معتمد على الجو والجو. المفروض انه الانهبتي اللي انت النيرون هذا ياثر على الجيم حيخلي لانه حيسوي على الالفا موتر الا في حاله انه يشتغل بنفس الماجنتيود بنفس الكميه على الجاب وعلى الالفا صح؟ على الجاب على معلش على الجاما وعلى الالفا اي نعم معناته هو يشتغل هنا ات ذا سيم تايم وات ذا سيم ماجنتيود عشان كده لو صار في مشكلة هيصير عندنا في فرق في اسم الدقيق. نعم. يعني بس يصير الكونتراكشن يريد يبندل على الالف موتر فايبر. نعم. صح؟ والالف موتر فايبر يبندل على السنسور ريسبتر اللي هي الميكانيكال ريسبتر نفسها. تمام؟ والسنسور ريسبتر عشان لو ميكانيكال معتمدة على ستريتش. علاش اقول انا ستريتش وجاب؟ ديجري في ستريتش. بس هيضيع طيب بس هيضيع مع الكونتراكشن. لا دقيقة دقيقة انا وقفت عند السيتش هذا من فين جاي واقف عنده اليوم. الستريتش هيضيع مع الكونتراكشن. لما حصل كونتراكشن في الاكسترا فيوزر موسل فايبرز طيب الان برضه كذلك في كونتراكشن في شنو ها؟ في الانترا فيوزر موسل فايبرز صح. لما يكون في كونتراكشن في الانترا فيوزر موسل فايبرز معناته السنسري ريسبتر از نو لونجر ايبل تو بروفايد اكشن بوتنشلز. طيب تمام okay. ولا ما تمام؟ تمام. لو حصل كونتراكشن في الانترافيوزر فايبرز معناته السنسر ريسبتر از نو لونجر ايبل تو برودوس اكشن بوتنشلز وبالتالي ما في اشارات ماشيه على شو ها؟ على السباينال كورد وبالتالي ما في حاجه على الانتير هورن سيل وبالتالي ما في شنو ها؟ الفا الفا وبالتالي ما في والعمليه كلها مالها؟ انهار طاعت. ايش اللي حيثبت المساله الان؟ انه الكابو موتر نيرونز يتعمل كونتراكشن للبروتينز اللي موجوده في البريفري. الكونتراكشن ده هيخلي الانترافيز الفايبر يحصل لها شنو ها؟ ترجع الحكايه ماشي تمام. هذه توب. يعني انت بتقول لي ساكن مانيتر الحجر مين فيهم بدا؟ ايوه نعم. صح؟ بس القامه لعب فيها الدور الاساسي.
يعني هي نيجاتيف فيدباك. كان نيجاتيف فيدباك بس الدعم يعتبر نيجاتيف. بوزيتيف فيدباك. بوزيتيف هي بوزيتيف فيدباك. النيجاتيف فيدباك الجولي يتند الأورجن عشان كده في الجولي يتند الأورجن. عشان هي بوزيتيف فيدباك جاي الجولي يتند الأورجن عشان ما يهنش بها. نيجاتيف. لا دكتور. هي بوزيتيف فيدباك. وهي الجاي تبدا نعمل هنا شنو هذا؟ الموضوع فيك بس ما كلمنا عن كلمه زي ما قلنا. البروسيس دي بوزيتيف فيدباك وهي اللي حقق ولو ما كان بوزيتيف فيدباك انت ما كنت حتكون هنا شنو هذا؟ محتفظ بالنص التوب بتاعك هنا شنو هذا؟ عشان حكايه بوزيتيف زي ما حاصل في الكارديفاس بالفيزيولوجي بين الجينيز انتو بوزيتيف مين اللي حاكم كيف الجينيز انتو؟ الاي ام بي قام بيواصل الكلام الفاير اللي انتهى من زمان ها الين في صح ولا ما صح قلت لي ان ادريك باب بالطير حي يوقف ليش بها ما يجوز يدوب يلا العشان تفوز في الفيدباك باك وكيس انت يا جوني من الاورجن برضه ليش بها نفس الشيء عندي سايد كده يا بارا العكس تماما طيب عشان ما كتر عليكم المعلومات دي عشان ما تلخبطوا وخليها اوليكم مره ثانيه بسرعه جدا ودوكم شويه كده ورموت اللي وصلوا اول حاجه مع البيشن حاجه اساسيه راح تكون موجوده عنده هي العلامات الاساسيه راح تحصل حاجه اسمها فيبريليشنز اند فاسيكوليشنز فاسيكوليشنز وايش؟ فيبريليشنز حكيتكم عليها ان شاء الله اللي هو الموتور نيورونز انه؟ يس. اي نعم. دي اول العلامات ظهورها. زين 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 ما هو ما كنا عايشين بس انا لما ما كنا عليها بنقول عليها بعدين بس بنقول عليها حاجه حلوه. خلي بالك بس هي أول واحدة مصيرة. سمعتوها في نظري المشكلة؟ ها أول واحدة مصيرة. فين؟ سمعتوها نفس واحدة في نظري؟ هاي. فيبريليشن سمعتوها؟ إيه. تكلم معاكم سمعتوها؟ أنت سمعتوها من الدنيا. صح؟ سمعتها من فيبريليشن وكأنك ما سمعتها، وسمعتها من شبهها؟ من فاسيكوليشن. خلي بالك من شبهها. This is one of the earliest signs in your motor neurosis. أول واحدة تحصل يعني أول واحدة تحصل عبارة عن شنوها؟ عبارة عن ليش الفاسيكوليشن تحصل ليك أنت مع المرض تكون جالس كنت تلقى على العضلة لها أيوه شغال عندكم كثير جدا في فاز جالس العضلات راح تلقى شبهها والله شغل شديد يعني ما شديد لحد ما تكون تمشي عليها في شبهها شغال موجود هي عبارة عن تويشنز اوف مسل فايبرز يعني بعض المسل فايبرز يعني ما بتكون ما بتكون في كل المسل في بعض المسل اللي في كل المسل اللي ما حيتحرك صح تجيب الاستماع يعني بالذات مثلا هنا وبالذات في الدكتوري بيكون جالس شغال شديد جدا جدا هنا بيكون في نوع من الريتيشن في الانتيريور هورن الصغير discharging emphasis بطريقه سريعه شويه بقول تكييف يعني الفلو ما الفلو ما نوها ما بنسى يعني مره سريع وبعد مره شوها ممكن يبطل يجيب شويه الديسكارج هو المشي المصص ما هو الكونتراكت بتاع المصص معتمد على الديسكارج هنا اكشن بوتنشال بيحصل اريتيشن في الانتيرو هورمس طلع شيء طيب بص احسن ثالث كبير بعدين ما كنا نصص سم مصر فايروس لانه هنا بالكذب كذب يعني مثلا نرجع هنا كده خش المصر جوا خش المصر جوا ها وبعدين الكذب ده تبني الزنجيرية ده
تعمل فيها بتدي ايش بقى؟ تدي فايروس. دي فايروس المصري السبوره كلها. كل السبوره عباره عن المصري. ده موت النيرون او ده بدي تمس بدي الفايروس دي. دي دي اسمها موتور يونت. موتور يونت. كتاب انت ما فاهم معناته موت النيرون والتيرمينس بتاعته والمصل فايبرز وش ار سبلايد باي مينز اوف ذيس موتور يونت. تلقى الوصل يشوف موتور يونت كتار زي دي فون اوف وهم ديل كده بهذا الشكل كيستو كيميكال مرتبكين نوع واحد يعني ستوت ويتش ستو كيميكال يعني ستوت ويتش والفاست ستوت ويتش فاتيك ريزيستنت والفاست فاتيك ابل والفاست فاتيك ريزيستنت شنو الفرق بينهم؟ نعم وايد في الهدايا نعم الانواع بتاعتها دي عباره عن موتر يونت كده هذا اسمه كوتال جميل هي ان الكيلو اور السنه الان بعض الفايبرز دي بس هي اللي حاصل فيها هنا شنو؟ من حافظ التشكيل عشان كده ما بقول العضله هو الكلام؟ لانه العضله سبلايد باي هنا شنو؟ This is one motor unit السبوره دي كلها عباره عن عضله واحده وشوف في كم موتر نس كثيره جدا في بعض الموتر يونتس بس هنا شنو؟ لو حصل الفايبرز دي كلها بس الفاسكيوليشن لو حصل في individual فايبر الكونفيجريشن الثاني هي شو حسب ما تجيب لو واضحه فيزيبل توتشنج خفيفه ايش اسمها؟ كونفيجريشنز انتم شو بتعرفوا طبعا كلام واضح بتشوفوا تقديم بتعرفوا حسب الدجري واحد تحس بانها مرضى يعني الزول جنبك ممكن يشوف لكن بعدين تطلع حصان انت بس واضحه جدا لكن تطلع حصان انت بس دي عباره عن شنو؟ كونفيجريشنز هنا الانتيرال هورن مثلا الان حاصل فيها كابيتيشن بتعمل سبب استشعار نقاش الفيروس ممكن في اشاره لان الموت النيرون الان حيخرب يمكن ان نعمل الاثنين علامة الاولانية ها؟ ها؟ بتصير احيانا في ظروف عاديه مثلا زي الارهاق زي التعب كده تحصل لك الحكايه تحصل نوع من الديشن اللي عندنا خالص بل العادي ما باصوا لي لما في البيش باصوا لي انت ما عندك الحاجات الثانيه اللي بنقول انت هنا شو ها؟ انت حاجات ثانيه انت بتحصل عندك درجه الاسباب بتاعتك بتحصل عندك في حالات بس بتاعت الارهاب لاي سبب من الاسباب لكن البيش اللي عنده دول موتور نيورون ديزيز هي بالنسبه له باصوا لي واكثر ناس عندهم الفاسيكوليشنز الميديكال ستاف الدكاتره سيسترز باراميديكالز ها الموجود مع الوقف وهي بتحصل حاجه بتاعت الفاسيكوليشن طب المعروف بعد درجه اللي هو ممتاز سؤال ممتاز جدا لسه ما وصلت لسه ما وصلت لسه في البلاس كلمه ليجن في النيرولوجي تحتمل الاثنين زياده ولا نقصان ليس بدل اي اشكال يعني كلمه ليجن ما معناتها ما ممكن تكون حي موجود بطريقه طبيعيه طيب يعني الان هنا عندك في الانتينا هورنس اللي هنا البيش عنده نور موتور نيرون ليجن كلمه ليجن ما معناته انه الحكايه الفانكشن ما موجوده الفانكشن موجوده بطريقه غير شو طبيعيه غير طبيعيه ما تعتبر ليجن والاصل في المساله انه الاكشن بوتنشال تطلع بطريقه مالها انسيابيه منتظمه هي طالعه بطريقه هنا شنو ها؟ يعني البيش اللي عنده السرعه مثلا اللي يكون تراكشنز مش كده؟ زايد ولا ما زايد؟ زايد طبيعي هو؟ لا كيف ما يجي؟ مش كده مش كده كيف ما يجي؟ في البرين لكن مش كده في البرين فالاصل انه الاكشن بوتنشيس لما تيجي طالعه تطلع بطريقه هنا شو ها؟ السياميه شو؟ دايركت معين البيشنت الان
فجأة طلع اكشن بوتيشن سنتيكتيف حصل نوع من البوتيشن سنتيكتيف يعني جايز زي سورت اوف هايبر اكسايتيشن هو يكون بسبب انه هي اصلا ما شغاله كويس والسوبرا سباينال كنترول الان تراي انه يعدي المساله يحصل هذا الانفكشن بيصير فيها ديزيز مش كده؟ طيب هي جايه اشارات من فوق الوجه يا جايه الاشارات اللي جايه من فوق دي وهي وعدها ديزيز ما يمديها تعمل حاجه لكن ممكن في لحظات تطلع هنا شوها طلع في اللي هو اكشن بوتيشنز يعني الصدمه وسيلف اكشن بوتيشنز ديسربشن اكشن بوتيشنز او انتربشن اكشن بوتيشنز الاثنين مع بعض انتربشن اكشن بوتيشنز معناته الاكشن بوتيشنز ما طالعه بطريقه منتظمه لكن لما تطلع تطلع بكميه مش مهمه تقول لك تقول لك اكشن بوتيشنز والله عشان كده لما تيجي الستيج اللي بعده طوالي وتقدم المساله بتضيع الفيزيك بعد طوال سنة البيشن تيجي يحصل ايش بها؟ باراليسيس مثلا او الاتروفي with the onset of paralysis and onset of atrophy الفاسوكريسيس ما لها؟ لان كان ذاك النبري اللي لسه فيها شيء لكنه ما منظم فهمت كلامي؟ اول ما ظهر الاتروفي وظهر الباراليسيس نو لونجر فاسوكريسيس ها؟ خلاص نو لونجر فاسيكوليشنز عشان كده الفاسيكوليشنز في البداية فاهم يا مدشري؟ ها؟ في البداية أول ما حصل آدم في بعض الطوالي هي الآدم في By the time آدم appears the فاسيكوليشنز لأنه الأدرف شو سوى الفرنس؟ الأدرف في سوى شو؟ الأدرف في في الحالة الطبيعية في الأرسل بتاعه في حاجة اسمها تروفيك فاكتر مسؤول من النوتريشن بتاع المصل مسؤول من النوتريشن بتاع المصل تغذية بتاع العضل فيوصل الليجن تروفيك فاكتر ده إذا كان الليجن في الأنتيريور هورن سيل هنا أصلا ما حصل معه وإذا كان الليجن هنا ما يمديه هنا يشكوها يروح يصل ها يصل شكوها الأتروفي because of lack of trophic factor. Trophic, or if you like, nutritional factor. The religion here, I should have first place. The anterior organism. The religion here, by a good trophic factor. The religion here, trophic factor, but you don't know what you have. No, you غير الفاسيكوليشنز الليجن حاصل بيزك في الاكل بيزك في الاكل هي اللي بتطلع عشان بوزيشن اللي بتطلع عشان كده بس الفاسيكوليشنز وانس انه الاكل في حصل الفاسيكوليشنز الفاسيكوليشنز حصل ايش بها؟ في فرق بينها؟ بين فاسيكوليشنز وفيبريليشنز زي ما قلنا فاسيكوليشنز عباره عن فيزيكال توشنز طارق انت بتشوفه غير الفايبريليشنز هي طارق الزارق فاسيكوليشنز الفيبريليشنز ار مايوت كونتراكشنز خفيفه شوي لكن الايديا بتاعتهم از سيم واضح جدا ابلغ طبعا في الطرف الفاسيكوليشنز نعم زي اللي تبدو بريش يعني العام جدا ليه بريش تراكس سريع جدا ليه في بريش يعني تراكس سريع جدا تراكس تعبان جدا
الناس هيجربنا معرفة الأسباب ممكن يحصل في زول سليم ما عنده شيء تحصل، لكن هنا من ناحية بتاع الباثولوجي هي علامة إيه اللي صاير في الفلور بوتر اللي بعد كده يحصل الباراليسيس هو باراليسيس لا تعرف حكايه الاتروفي دي او تجي الفاكر انه لون رن تلقى انت فيها الباراليسيس نفسها السكيم بتاع البيشن اللي قاعد يشوفها باراليسيس إذا كان مكان بيقوم فيه شعاعات تجي فيه غير نص هالوحدة ليش؟ الطبيب بتاع الرجال يجي هنا شنوها؟ يجي بالكريم كسر الإسبرسو كلها علامات إنه طبي ما كويس ترشي ما كويس نعم السكينة برضو نص الإسبرسو سين نص بهير إذا كان منطقة أصلا فيها هير وبعدين يجي بالكريم أوف ذا نيلز وبعدين يحصل لهم في بعض الأحيان شنوها؟ ألصص روحات برضو بيكون صف لكن شنوها؟ لاك أوف يشوف البول ستانكس شوي قدام ها باراليسيس اور باريس بين بين الموضوع المشكله باراليسيس معناها ما في اي حاجه باريس في لكن شو ها باريس ايش هو اللي يجي باريس ها باش يمشي لكن عندي بس ها عندي بس اجي بعد كده تحصل وصلتون هذا هو الجيدة فيري بلاسيت ما في شيء ما حسيني حاطة الناس تحسنوا من الهزة شوية هاي بطولي ها؟ بلاسيت ممكن تقول بلاسيت باراليسيس معاك الباراليسيس مع الله يبقى ممكن تجيز ممكن بلاسيت باراليسيس مع الباراليسيس مع الله يشبها على طهي بلاسيت وبعدين كمان شلها اي ريفلكسيا ما في ريفلكسيس وبعد يعني جزءين من الأورجن هو العكس تماماً بتاع الستريكس عكس تماماً شكل اسمه الثاني ذا إنفيرس ستريكس أو ذا إنفيرس ستريكس من المصلص اللي حاصل فيها كونتراكشن ديها هيكون يحصل فيها إيش معها يحصل فيها الستريكس وبالعكس نعمل كونتراكشن في الأنتاغونيست الثاني خلاص الجيل بتنسي بعد ذات الإفكتور الهاير سنتر اللي يتكلم عليهم نشوف بعد ذلك التأثير على الجامو موتر نيورونز فيها هتمسك جهاز تكون شوية إلى حد ما لكن I do appreciate that the subject is difficult, it's not easy فيه مشاكل كثيرة جدا but at this stage بعد ما تطلع من هنا أما تعرف الحاجة تبني في الحال الطبيعية يكون في نوع من السلايد ستريتش السلايد ستريتش ده لما تحصل دي عبارة عن استيمولس للسنسري اندينز والميكانو ريسبترز اللي موجود في الانترافيوز الفيروس هتمشي سيجنال على الاسبانال كور متجهة مباشرة الى الانتيرا هورمز الف موتر ميكانو as a nice stimulation this stimulation will lead to contraction of the intrafusal muscle fibers and that will lead to contraction كونتراكشن ده عبارة عن كونتراكشن سلايد سبتيتاني جنرالايز بارتيكولرلي ان ذا انتي جرافيتي موسس ذو ذا اكستنسرز اوف ذا لور لين ذا سكسس اوف ذا ابر لين موسس اوف ذا نيك موسس اوف ذا ترنك ذا موسس اوف ذا ابر
احنا نلاقي شنوها المصدر. بمعنى الاخر the destination reflex is the basis of the muscle tone. لما قلت destination reflex ما هو مسار muscle tone تمام نوصل الكلام. destination reflex عباره عن شنوها؟ عباره عن البيس اوف ذا مسل. الدور بتاع الجاما موتور نيورونز اللحظة اللي حصل فيها الكونتراكشن بتاع الاكسترا فيلر فايبرز تمام؟ هيحصل كذلك كونتراكشن في الانترا فيلر فايبرز. الكونتراكشن في الانترا فيلر فايبرز حيكون سبب في حاجة اسمها الانلودينج. اللودينج معناته شنو؟ معناته السنسري اورجن اللي موجود في المصل الان is no longer to fire action conditions. It cannot send impulses to the spinal cord. هيضيع في هذه الحالة العملية دي وتقوم الجاما موتور نيورونز ايش حصل لها؟ تعمل كونتراكشن في البريفرال باس اوف ذا انترافيوزر فايبرز وتريح في هذا الاتجاه هيتمخض عنه هنا شنو؟ هيتمخض عنه ستريتشن اوف ذا انترافيوزر فايبرز يحصل ونس اجين ستيميوليشن ميكانيكلي ونس اجين فايرنج ميكانيكلي. عشان الحكاية دي ما تكون مستمرة بطريقة أكثر مما هو مطلوب في سوبرا سباينال سينس بتضبط السيركوتية بحيث انه الكونتراكشن يكون في حالة انه شنوها؟ سبتي تينيك سلايد بارشال كونتراكشن. الأورجنز الأساسية اللي بتعمل هذه المسألة عندك الكورتكس هنا عندك البيزل جانجليا عندك السريبيلم عندك البريسبس دير التأثير بتاعهم مختلف جدا. يعني الفاليو سيريبيلم والنيو سيريبيلم تأثير مع الوسط مختلف. لون واحد لون. النيو سيريبيلم بيعمل اكسايتيشن الفاليو سيريبيلم ما يعملش. تجي الكورتكس مثلا موتر اريا بتعمل اكسايتيشن الكورتكس سبلمنتري او اسوشيتد اريا بتعمل ايش بقى؟ بتعمل ايش؟ تجي البيزل جانجليا تلقى الكودات نيوكلس تعمل اكسايتيشن تجي السترايدي بتعمل ايش بقى؟ بتعمل ايش؟ تجي البوتاين ريتيكولار فورميشن في البرين ستيم تلقاها بتعمل اكسايتيشن تجي المدلري تقول الفورمشن اللي بتعمل ايش بتعمل ايش تجي الفيستيبولار نيوكلياي في البرين ستيم تلقاها بتعمل اكسايتيشن وتجي الريدنيوز اللي بتعمل ايش بتعمل ايش دي كلها الشخص الطبيعي ويكي كولابوريشن والمقصد الاساسي بتاعه عباره عن ايش بها عباره عن جاما موتور نيورون عشان ايش بها عشان بيخليك الحكايه بتصير وهداك ليه بتاع الابر موتور نيورون ليجن هي بس عنده هايبرتونيا ليه بتاع السريبيلم هي مش عنده هايبوتونيا ليه بتاع الجاب بيز الجانجليا هي نوع من الريجيديتي برضه عباره عن تايب اوف هايبرتوني برضه كذلك هي بتختلف في التسميه بتاعتها بنسميها ليه بنسميها شنوها بنسميها سباستيسيتي وفي الابر موتر نيرو بيقول عليها سباستيسيتي وفي البيز الجانجليا عشان الريجيديتي في السريبيلم يكون في شنوها يكون في هايبرتونيا لان بعدين حيساعدك في انه شنو هتعرف التاثير بتاعهم كلهم على ايش بها على الجاب موتر لكن ات ذا اند اوف ذا داي في نهايه المطاف يعني ها at the end of the day عبارة بعد ما تطلع من هنا تكون فاهمه كويس جدا جدا that the contraction from the extrafusal muscle fibers is dependent on the activity of the alpha motor neuron. The activity of the alpha motor neuron is depending on the sensory signal that is coming from the sensory receptor, in other words the firing of action potentials, and the firing of action potential continuation is dependent only on the gamma motor neuron. عشان كده في الظروف العادية there is a slight continuous release from the gamma motor neurons. هسه حاصل كده. In the resting conditions the gamma motor neurons شنو ها؟ طوال الاستمرار شنو ها؟ شغالة على هذا الأساس بتعمل في الحكاية دي عشان تحفظ لك المسألة. لكن جاي بلسز من فوق تخلي الشغل ده بفريق هنا شنو ها؟ ها؟ اوكي؟ يعني اذا هو عارفين بعض المشاكل فاهم ها؟ ان شاء الله شوف محتاج لك يعني ركز كويس ها؟ وركز كويس جدا في كافه الهدوء سبيد الجيم ها؟ سايز بريسيبل موقع لكم موقع حكايه عندكم ازعاج موقع خلال مره جايه سلامه الانيميشن اللي تطلع